بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم فرینڈز، اڄ اساں ہک انمول چیز دے نال تہاݙی خدمت وچ حاضر تھئے سے۔ اے سنگھاݨی ہے تیل آلی، پراݨے زمانے وچ ہوندی، لیکن ہݨ اے کتھائیں کتھائیں وڄدین تھیاں۔ ماشاءاللہ بڑا پیارا سیٹ اپ ہے سئیں۔ تے چھوٹے 350 روپے گھاݨی پیندے وے، 15 کلو والی۔ 350 روپے نال 15 کلو، تے یا آسوں ہووے یا سرمی ہووے، تے پیہی ݙیندن سئیں، 1.5 گھنٹہ لڳدے ہک گھاݨی نکلدے ہوئے۔ تقریباً تیل اوندا چوکھا نکلدا رہندے ادا۔ چنڳے چنڳے ہووے سرمی تے 4 کلو نکل آندے۔ 4 کلو تیل نکل آندے تے کم از کم پنج گھاݨیاں ݙینہہ دیاں پیہی ونڄن، ایویں نا سئیں؟ اے سئیں ماحول ہے، اے نظام ہے۔ تہاکوں نال کہیں تھوڑا جیہاں ݙکھویندے ہیں سئیں۔ زبردست سیٹ اپ ہے۔ اتھاں ݙیکھ تیل نکلدا پئے۔ اتھاں سئیں اے کھوپا ہے، ولا مال دے کمے آویسی۔ بڑا پیارا نظام ہے سئیں دوستو۔ بس میں ہک نویں چیز ݙٹھی ہے، میں کہ چلو دوستاں کوں تھوڑا شیئر کرواؤں چا۔ اللہ تہاکوں خوش رکھے۔ ٹھیک ہے دوستو، I hope تہاکوں اے ویڈیو ٻہوں پسند آئی ہوسی۔ ولا ملدے ہیں ہک انمول ویڈیو دے نال، ساکوں ݙیو اجازت، اللہ حافظ، پاکستان زندہ باد۔